أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، ولا عدوان إلا على الظالمين، والصلاة والسلام على رسولنا محمد وعلى آله وأصحابه أجمعين. أما بعد. السلام عليكم ورحمة الله وبركاته. ھۆرمەتلىك قېرىنداشلىرىمىز، يەنە بىزنىڭكى بۇ قېتىمقى دەرسىمىزگە يەنە خوش كېلىپسىلەر. بىزنىڭكى بۇ قېتىمقى دەرسىمىز، يەنى ئاللا بار، يەنى ئاللا مەۋجۇت دېگەنلىكنىڭكى ئۈستىدە توختىلىمىز. ئەمدى ئەسلىدە ئاللانىڭكى بار ئىكەنلىكى ھەر قانداق ئەقىل ھوشى جايىدا بولغان ئىنسانغا نىسبەتەن بۇنىڭغا دەلىل كەتمەيدۇ ئەسلى. بۇ دەلىل كەتمەيدۇ. ھەر قانداق بىر ئادەم ئەسلى بۇنى ئۇقۇشى كېرەك. شۇڭا تارىختىن بۇيان مانا بۇ ئاللانىڭكى مەۋجۇت ئىكەنلىكىدە مانا مۇشرىكنىڭ تارتىپ ھەممىسى بۇنىڭغا ئىقرار قىلىدۇ. بۇنىڭدا ھېچقانداق بىر شەك يوق. بۇ ئاللانىڭكى بار ئىكەنلىكىدە شۇنى ئىقرار قىلسىمۇ، لېكىن، يەنى مۇشۇ كائىناتنى ئىدارە قىلىۋاتقان، يوق يەردىن بار قىلغان، مانا مۇشۇنداق ھەرىكەتلەندۈرۈپ ئېلىپ كېتىپ بارغان، مۇشۇ كائىنات ۋە كائىناتتىكى بارلىق نەرسىلەرنىڭكى ئۆزىنى مانا ئېلىپ كېتىپ بارغان بىر كۈچ بار ئىكەنلىكىدە ھەممە ئادەم ئاساسىي جەھەتتىن ئىتتىپاق. بۇنىڭدا ھېچقانداق بىر ئىختىلاپ يوق. ئەمما يوق دەيدىغان، مانا مەلۇم بىر قىسىم ئىنسانلار بار. بۇ دەھرىي دەپ ئاتىلىدۇ. بۇ دەھرىي دېگەن، يەنى ئاتېئىست، يەنى خۇداسىزلىق دەپ ھازىر كۈنىمىزدە بۇ ئاتىلىدۇ. ناھايىتى ئاز بىر قىسمى. شۇڭا قۇرئانى كەرىمدە بۇ ئاللانىڭكى بار ئىكەنلىكىدىن، يەنى ئاللا تائالانىڭكى مەۋجۇت ئىكەنلىكىدىن، يەنى بۇنىڭكى رەسمىي يەككە يېگانە بىر ئىلاھ ئىكەنلىكىنىڭكى ئۈستىدە جىق يەردە توختىلىدۇ. شۇ كائىناتنى مانا ياراتقان، مۇشۇنداق كېچە-كۈندۈز، مانا قىش-ياز، مانا مۇشۇنداق شاماللارنى بىر چىقتۇرۇپ، يامغۇرنى ياغدۇرۇپ، مۇشۇ ئىنسانلارنى مانا ئۆلتۈرۈپ، ھايات بېرىپ، ئۇنىڭغا ھەر خىل كېسەللەرنى بېرىپ، مانا ئوخشىمىغان ئاپەتلەرنى بېرىپ، ئۇنىڭدىكى سالامەتلىكنى بېرىپ دېگەندەك، مانا سان-ساناقسىز مۇشۇنداق بىر نەرسىنىڭكى ئۆزىنى بۇ ئۆزلۈكىدىن بولۇپ قالمىغانلىقىنى، جەزمەن بۇنى بىر كۈچنىڭكى پەيدا قىلغانلىقىنى ئۇنىڭدا ھەر قانداق بىر ئىنسان زادى بىلىدۇ. مەيلى مۇشرىك، ھەممە نەرسە قۇرئانى كەرىمدە بار، بۇنى زادى بىلىدۇ. نېمە ئۈچۈن دېسە، سىز بۇ ئاللاغا ئىبادەت قىلماي، قۇلچىلىق قىلماي، نېمە ئۈچۈن بۇتقا ياكى ئايغا يا قۇياشقا ياكى بولمايدۇ، تەبىئەتتىن ئىبارەت بولغان مەلۇم بىر نەرسىگە، مەسىلەن، ئاي دېگەندەك، ياكى جانلىقلارنىڭ ئىچىدىن مانا مەلۇم بىر نەرسىگە نېمە ئۈچۈن بۇنداق، مەسىلەن، دېگەندەك، ياكى جىن، ياكى باشقا نەرسىگە نېمە ئۈچۈن ئىبادەت قىلىسىز دېسە، يەنى ئۇلارنىڭكى كۆز قارىشىچە، مانا بۇ بىزنىڭكى ئىبادەت قىلغان بۇ ئىلاھلىرىمىز، يەنى بۇ خۇدايىمىز، مانا ئا چوڭ خۇدا، شۇ چوڭ خۇداغا ما خۇدا بىزگە شاپائەت قىلىپ، مانا ۋاسىتە بولۇش ئارقىلىق بىزگە يەتكۈزۈپ بېرىدۇ دېگەن مۇشۇنداق خاتا بىر چۈشەنچە مۇشۇنداقچە بولغان. ئەسلىدە ئاللانىڭكى مەۋجۇت ئىكەنلىكىدە، ئاللانىڭكى بار ئىكەنلىكىدە بۇ ھەممىسىگە ئېنىق بولغان بىر مەسىلە. لېكىن كۈنىمىزگە كەلگەن ۋاقىتتىكى ئۆزىدە، بۇ مەسىلىنىڭكى ئۆزىدە بىر قەدەر ئىنساننىڭكى ئەسلى، مانا ساغلام بىر تەبىئىتى مانا ئۆزگىرىپ كەتكەندىن كېيىن، شەيتان ۋە شەيتانلاشقانلارنىڭكى ئىنساننىڭكى سەۋەبىدىن، شۇنىڭ بىلەن ئەقىل مەنتىققە زىت بولغان، ھېچقانداق بىر ئەقىل ھوشى جايىدا بولغان ئىنساننىڭكى ئەقلىگە مۇۋاپىق بولمىغان بىر خىل پىكىرنى ئوتتۇرىغا چىقىپ، يەنى مۇشۇ كائىناتنى، مۇشۇ مەۋجۇداتنى، ھەتتا ئۆزى مەۋجۇت بولغان مۇشۇ كىشىنىڭكى ئۆزىنىمۇ مانا ئۆزلۈكىدىن پەيدا بولدى. بۇنى ئىككىنچى بىر كۈچ ھېچقانداق ۋاقىتنىڭكى ئۆزىدە مانا پەيدا قىلمىدى دەيدىغان بىر خىل كۈچ ئوتتۇرىغىچۇ چىقتى. ئوتتۇرىغا چىققاندىن كېيىن بىز ئەمدى بۇ دەرسىمىزنىڭكى ئۆزىدە زادى ئاللانىڭكى بار ئىكەنلىكى، مەۋجۇت ئىكەنلىكىنىڭكى ئۈستىدە مانا كۈچىمىز يەتكەن قەدەر بۇنىڭ ئۈستىدە شۇ توختىلىمىز. مانا ھەممىمىزگە مەلۇم، ئىسلام دىنىمىز ئىمان ۋە شەرىئەتتىن ئىبارەت بولغان ئىككى چوڭ تەرەپ بار. بۇ ئىماننىڭكى مانا ئاساسىي رۇكنى مانا ئالتە. ئۇنىڭكى، يەنە شۇ ئالتىنىڭكى شۇ ئاساس رۇكنى ئاللا. بىزنىڭكى بارلىق پائالىيىتىمىز، ئىش ھەرىكەتلىرىمىز، قىلىقلىرىمىز ۋە ئۇنىڭدىن باشقا بارلىق ھەرىكەتلىرىمىزنىڭكى ئۆزى مانا ئىماندىن ئىبارەت بولغان بۇ نۇقتىنىڭ ئۈستىگە مەركەزلىشىدۇ. بۇ نۇقتىنىڭكى ئۈستىگە قۇرۇلىدۇ. ئەگەر شۇ ئىمان، يەنى بۇ رەسمىي توغرا بىر شەكىلدە بولمىسا، ئۇ چاغنىڭكى ئۆزىدە بۇ ئەمەل، ئىبادەت ۋە باشقا ئىشلارنىڭ ھەممىسى خاتاچۇ بولىدۇ. ئەگەر بۇ توغرا بولسا، بۇنىڭ بىلەن ئاندىكى بۇ ئىبادەت توغرا بولىدۇ. ھەم ئۇ چاغنىڭكى ئۆزىدە بۇ قىلغان ئىبادەتنىڭكى ئۆزىنىڭكى ئۇ مەنپەئەتى ئۇ چاغنىڭ ئۆزىدىچۇ بولىدۇ. ئۇنداق بولغاندىكىن، مانا ئىبادەتلىرىمىز، يەنى شەرىئەت قىسمىنىڭكى، ئەھكام قىسمىنىڭكى ھەممىسى، يەنى پائالىيەتلىرىمىزنىڭكى ھەممىسى مانا ئىماندىن ئىبارەت بولغان بۇ ئالتە نەرسىنىڭكى ئۈستىگە قۇرۇلغان. ئەگەر بۇ نەرسە توغرا بولمىسا، ھەرقانچە ناماز ئوقۇپ كەتتىلى، زاكات بېرىپ كەتتىلى، ئۇ چاغنىڭكى ئۆزىدە بۇ ئىشىمىز ھەممىسى نۆل بولىدۇ. بۇنىڭ ئىچىدە مانا بىرىنچى ئاللانىڭكى بار بىرلىك ئىكەنلىكى، مانا پەرىشتەنىڭكى بار ئىكەنلىكى ۋە كىتابلىرىنىڭكى رەسمىي پەيغەمبەرلەرگە چۈشكەنلىكى، پەيغەمبەرلەرنىڭكى رەسمىي ئاللانىڭ ئەلچىسى ئىكەنلىكى، شۇنىڭدەك مانا ئۆلگەندىن كېيىن مانا تىرىلىشنىڭكى راست ئىكەنلىكى، مانا ياخشىلىق ۋە يامانلىقتىن ئىبارەت بولغان بۇ نەرسىنىڭكى ئۆزى جەزمەن ئاللانىڭكى تەقدىرىدىن، قەدەردىن بولدى دېگەنلىكتىن ئىبارەت بولغان بۇ ئاساس ئىماننى مەركەزلەشتۈرگەن، ئىماننى ئاساس ۋۇجۇدقا ئەچىقىدىغان نەرسە بۇ ئالتە نەرسە ئىبارەت. بۇ ئالتە نەرسە تۈرك. بۇنىڭ ئىچىدە يەنە ئەڭ مۇھىم بولغىنى، بۇ ئالتىنىڭكى ئۆزى، يەنە ئۇنىڭدىن، يەنە ئالتىنىڭ ئىچىدىكى ئەڭ مۇھىم بولغىنى، يەنە ئالتە دانە، يەنى بەش نەرسە، ئۇ يەنە ئاللانىڭكى بار ئىكەنلىكىنىڭكى ئۈستىگە قۇرۇلغان. بۇ ئالتە نەرسىنىڭكى، يەنى بەش نەرسە، يەنى ئاللانىڭكى ئۈستىگە قۇرۇلغان. ئانداق بولغاندىكىن شۇ ئىمانىمىزنىڭكى ئىچىدىكى ئالتە نەرسىلەرنىڭكى ئەڭ مۇھىم مەركەز، ئاساسىي يەنە ئاللا. شۇ ئاللانى ئالدى بىلەن ھەل قىلىۋاتساق، ئۇنىڭدىن كېيىن ئىنسان ئۆزىنىڭ قەلبىدە، ۋۇجۇدىدا، مەن ئىشەنچسىزدە، مەن ئاللا دېگەن قانداق زات، مەن مۇشۇنى ھەل قىلىۋاتقاندىن كېيىن، ئۇنىڭدىن كېيىن ئەگىشىپ، شۇنىڭ بىلەن پەيغەمبەرلەر، پەرىشتىلەر، كىتابلار، تەقدىر، ئۆلگەندىن كېيىن تىرىلىش دەيدىغان بۇ نەرسە ئاندىن توغرىلىنىدۇ. ئەگەر بۇ ئادەمنىڭكى ئاللاغا بولغان چۈشەنچىسى، ئىشەنچىسى، بىلىشى توغرا بولمىسا، بۇ بەش نەرسىنى ھەرقانچە توغرا قىلسىمۇ، ئۇ چاغنىڭكى ئۆزىدە بۇ ئادەمنىڭ ئىمانى ئىمانچۇ بولمايدۇ. بۇنىڭغا قاراپ، بىر ئىنسان ئۈچۈن، مەن بىر مۇئمىن، مەن بىر مۇسۇلمان دېگەن ئادەمگە نىسبەتەن ئەڭ مۇھىم بولغان نەرسە نېمە؟ ئاللانىڭكى بار ئىكەنلىكى ۋە بىر ئىكەنلىكىنى، شۇنىڭدەك ئاللا تائالا قۇرئانى كەرىم، ھەدىسى رەسۇلۇللادا، مانا ئاللا ئۆزىنى سۈپەتلىگەن، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۆزىنىڭكى ھەدىسلىرىدا، مانا ئاللا تائالانى سۈپەتلىگەن سۈپەتلەر مۇتتەسىپ بولغان ھالەتتە نېمە قىلىش، ئۇنىڭغا بىلىش، ئىشىنىشتىن ئىبارەت بولىدۇ. ئانداق بولغاندىكىن شۇ ئىمانىمىزنىڭكى رەسمىي توغرا بىر شەكىلدە مانا قەلبىمىزگە ئورۇن ئېلىپ، مانا بۇنىڭكى مېۋىسىنى دۇنيا ۋە ئاخىرەتتە كۆرۈپ، ئاللا تائالانىڭكى قۇرئانى كەرىمدە مۇئمىنلەرگە بەرگەن ۋەدىسىنىڭكى رەسمىي ئەمەلگە ئېشىش ئۈچۈن جەزمەن ئاللاھتىن ئىبارەت بولغان بۇ زاتقا بولغان ئىمانىمىز، چۈشەنچىسىمىز، مانا بىلىشىمىز ۋە ئۇ زاتقا بولغان مانا ئۇ زاتنى ئۇقۇشىمىز رەسمىي بىر شەكىلدە قۇرئان، ھەدىسقا مانا توغرا بىر شەكىلدە توغرا بولمىسىچۇ بولمايدۇ. ئەگەر مۇشۇ نەرسە توغرا بولمىدى دېگەن گەپ، مانا پۈتۈن ئىمان ۋە ئۇنىڭكى ئەگەشكۈچىلىرى بولغان يەنە ئىبادەت، ئىسلام، ئەھكام، ھەممە نەرسە بىكار چۈشۈپ كېتىدۇ. شۇنىڭ ئۈچۈن مانا ئاللادىن ئىبارەت بولغان بۇ زاتنى، بۇ كۈچنى، مانا بۇ زاتنى بىلىشىمىز ناھايىتى بەك نېمە ئۇ مۇھىم. شۇنىڭدەك مانا قۇرئانى كەرىمدە ئاللا تائالا «فاعلم أنه لا إله إلا الله» دېگەن شۇ ئايەت بار. ھەي ئىنسان، سەن ئاللانىڭكى بار ۋە بىرلىك ئىكەنلىكىنى بىلىشىڭ كېرەك دېگەن شۇ ئايەت بار، بىل دەيدۇ ئاللا تائالا. ئانداق بولغاندىكىن بۇ ئايەتكە ئاساسەن ھەر بىر مۇئمىن، مەيلى ئەر بولسۇن، مەيلى مۇسۇلمان بولسۇن، مەيلى چوڭ بولسۇن، مەيلى كىچىك بولسۇن، شۇ ئادەمنىڭكى ئاللاغا بار دېگەن ئىماننىڭكى ئۆزىنى جەزمەن ئۇ نەرسىنىڭكى ئۆزى بىلمىسىچۇ بولمايدۇ. بىلمەي تۇرۇپ تەقلىدىي بىر شەكىلدە ئۇ ئادەمنىڭكى ئۆزى بىر ئىمان ئېيتىپ قويسا، يەنى ئاللا باركەن دەپ، ياكى بولمايدۇ دورىما شەكىلدە، يا بوۋام، ئاتا-بوۋام مۇشۇنداق قىپتۇ، ئۆگەتتى، مۇشۇنداق دەپ قويغان ۋاقىتنىڭكى ئۆزىدە، مانا كۆپ سانلىق ئۆلىمالىرىمىزنىڭكى نەزىرىدە بۇنداق بىر ئىماننىڭكى مانا نىجاتلىق بەرمەيدىغانلىقىچۇ ئېنىق ئەمدى. بۇ ئۇنىڭ ئۈستىدە شۇ توختىلىدۇ. شۇنىڭ ئۈچۈن ھەر قانداق بىر مۇئمىن، مۇسۇلمان بولىدىكەن، مانا بىزنىڭكى ئىبادەتلىرىمىز، مانا قالغان بارلىق ئىبادەتلىرىمىز، ئىش ھەرىكەتلىرىمىز ئىماننىڭ ئۈستىگە مانا قۇرۇلىدۇ. ئىمان، مانا ئىماننىڭكى ھەممىسى ئاللا دېگەن بۇ ئىشەنچ، بۇ سۆزنىڭكى ئۈستىگە نېمە قىلىدۇ؟ قۇرۇلىدۇ. ئانداق بولغاندىكىن بىز ئالدى بىلەن شۇ ئاللادىن ئىبارەت بولغان بۇ زاتنى، بۇ كۈچنىڭكى ئۆزىنى رەسمىي توغرا بىر شەكىلدە بىلىشىمىز، بىلگەندىمۇ تەقلىدىي ئەمەس، دورىمىچىلىق ئەمەس، رەسمىي ئىلمىي بىر شەكىلدە مۇشۇنداق نېمە قىلىشىمىز كېرەك؟ بىلىشىمىزچۇ كېرەك. ئۇ تەقلىدىي شەكىلدە ئىمان ئېيتىپ قويغانلىقنىڭكى ئۆزى بۇ قەتئىي دۇرۇسچۇ ئەمەس. ئەمدى بۇ توغرىدا نېمە ئۈچۈن ئۇنداق دەيمىز دېسە، ئاللا تائالا قۇرئانى كەرىمدە «ئىننە ھازىھى سەبىلى»، مانا «ئەدئۇ ئىلەللاھى ئەنە ۋە مەنىتتەبەئەنى ئەلە بەسىرەتىن» دېگەن ئاشۇ ئايەت بار. «قۇل ھازىھى سەبىلى»، يەنى «سەبىلى ئەلە بەسىرەتىن ئەنە ۋە مەنىتتەبەئەنى». مەن ۋە ماڭا ئەگەشكەن مۇئمىنلار بەسىرەتنىڭكى ئۈستىگىدۇر. يەنى مەن ئاللا مېنى، بۇ مېنىڭكى يولۇم، يەنى ئىسلام دىن مېنىڭ مۇشۇ. مەن بولسام ئاللا تائالا تەرەپكە، ئاللاغا ئىبادەت قىلىش، ئاللا نېمە دېسە شۇنىڭغا ئەمەل قىلىش، نېمە دېسە شۇنىڭغا توسۇشقا مەن ئىنسانلارنى شۇ چاقىرىمەن. مانا بۇ بىر ھەقىقەت، بۇ بىر دىن. دىن بولغاندىكىن مەن ۋە ماڭا ئەگەشكەن مۇشۇ ئىنسانلارنىڭكى ئۆزى بەسىرەتنىڭ ئۈستىگىدۇر دەيدۇ. پەقەت بەسىرەتنىڭ ئۈستىگە. بۇ يەردە بۇ بالاغەت بىر قائىدىسى بار. يەنى بۇ «ئەلە بەسىرەتىن ئەنە» دېگەن ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ خەبەرنىڭكى مۇقەددەم بولۇشى، مۇبتادانىڭكى كېيىن بولۇشى قەسىر دەپ. يەنى بىزنىڭ قىلىدىغان ئىشىمىز، يا بىز مۇئمىنلارنىڭكى قىلىدىغان ئىشى پەقەت ھەر قانداق ۋاقىتنىڭ ئۆزىدە دىن ۋە دىننىڭكى ئاساسلىرى بولغان ھەر قانداق نەرسىنىڭكى ئۆزى پەقەت بەسىرەتنىڭ ئۈستىگە بولىدۇ دەيدۇ. بەسىرەت دېگەن نېمە؟ بەسىرەت دېگەن دەلىل، پاكىت، ھەقىقەت، ھەق بىلەن ناھەقنى ئايرىيدىغان، مانا مۇشۇ ھەقىقەتنىڭكى ئۈستىگە قۇرۇلىدۇ دەيدۇ. ئانداق بولغاندىكىن بۇ ئايەتكە ئاساسەن مۇئمىنلارنىڭكى ھەر قانداق بىر ئېتىقادى، ئەمىلى، ئىبادىتىنىڭكى ئۆزى قارىغۇلارچە بولۇشقا قەتئىيچۇ بولمايدۇ. قۇرئانى كەرىمنىڭكى بۇ ئايەتنىڭكى روھىغا ئۇ نېمە، ئۇ زىت. شۇنىڭ ئىچىدە ئاللانىڭكى بار ئىكەنلىكىنىڭكى ئۆزىنى مانا بىلىشتە، بۇ ئاغزىمىزدا ھېلىقى كاللىمىزنى، بېشىمىزنى مۇنداق بىر مۇنداق مىدىرلىتىپ قويۇش ئەمەس. رەسمىي ئاللانىڭكى بار ئىكەنلىكىنى ئىچىمىزدە رەسمىي قانائەت شەكلىدە قىلىدىغان ۋە شۇنى ئىسپاتلايدىغان بىر دەلىل پاكىتچۇ بولۇشى كېرەك. شۇ پاكىتنىڭكى ئۈستىگىچۇ قۇرۇلۇشى كېرەك. شۇ پاكىت ئاندىن كېيىن ئاللانىڭكى رەسمىي بار ئىكەنلىكى، يەنى سىلى بىزنى، كائىناتنى، مەۋجۇداتنى بىزنىڭ كۆزىمىز كۆرۈنسۇن، كۆرۈنمىسۇن، قولىمىز تۇتۇپ بىلگىلى بولسۇن، بولمىسۇن، ھەر قانداق مەۋجۇت بولىدىغان ھەر قانداق بىر شەيئىلەرنىڭكى ئۆزىنى جەزمەن بىر زات، بىر كۈچ پايدا نېمە قىلدى، ئۇنى ياسىدى. ئۇنىچۇ ياساپ چىقىپ، ھازىر مەۋجۇت ئالەمنىڭكى ئۆزىگە بارچۇ قىلدى دېگەن مۇشۇ ئۇقۇمنىڭكى ئۆزىنى جەزمەن دەلىل، پاكىت، ھۆججەتنىڭكى ئۈستىگىچۇ قۇرۇلۇشى كېرەك. قۇرۇلغان ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ ھۆججەت، پاكىت، بۇ دەلىلنىڭكى ئۆزى ئۇ ئادەمنى مانا شۇ نەرسىنىڭكى ئۆزى ئۆزىنىڭكى قەلبىگە رەسمىي ئورۇن ئالىدىغان، مانا ھەر قانداق ۋاقىتنىڭ ئۆزىدە مەيلى ئىش ئوڭدىن كەلسۇن، مەيلى تەتۈر كەلسۇن ئۇ ئادەمگە نىسبەتەن، يا مۇسىبەت كەلسۇن ياكى ياخشىلىق كەلسۇن، ياكى بولمايدۇ ئېچىنىش ئەھۋالدا بولسۇن، يا مۇسىبەت ئەھۋالدا بولسۇن، ياكى بولمايدۇ قىيىن قىستاق، مۇشۇنداق ھەر خىل جاپا مۇشەققەت، مۇشۇنداق ئۆلۈپ كېتىشتىن ئىبارەت بولغان خارلىنىش ۋە مۇشۇنداق ئەزىيەت يېتىش، چەكلىنىشتىن ئىبارەت بولغان ھەر قانداق بىر مۇسىبەت بىر شەكىلدە نەرسە بولسۇن، ئۇ چاغنىڭكى ئۆزىدە تەۋرەنمەيدىغان، پەقەت شۇنىڭ ئۈستىدىن ئۇنداق شەك، گۇمان، ئۇنداق بىر نەرسە تۈپتىن يوق قىلىۋاتىدىغان شۇنداق بىر دەلىلنىڭ ئۈستىگىچۇ بولۇشى كېرەك. ئاندىن كېيىن بۇ ئىماننىڭكى ئۆزى ئۇ ئادەمگە نىسبەتەن رەسمىي پايدىچۇ قىلىدۇ. بولمىسىچۇ، ئۇ دەلىل پاكىتنىڭ ئۈستىگە قۇرۇلمىسا، بەسىرەتنىڭ ئۈستىگە قۇرۇلمىسا، يەنى بەسىر دېگەن كۆرىدىغان، يەنى ئۇ دەلىلنىڭكى ئۆزى ئۇ ئادەمگە نىسبەتەن شۇ ئېتىقاد قىلماقچى بولغان، بىلمەكچى بولغان نەرسىنى ئۇ ئادەمگە رەسمىي قەلبىي شەكىلدە ئۇنى يورۇتۇپ بېرەلەيدىغان، مانا ما ئاق، ما قارا دېيەلەيدىغان، ئۇنىڭغا قارشى ھەر قانداق بىر گۇمان، شەك، مۇشۇنداق بىر نەرسە كەلسە، ياكى ھەر قانداق پىتنە ئىغۋا كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە ئۇنى دەرھال ئۇنى يوق قىلىپ يورۇتۇپ، بۇ خاتا، ما توغرا دەيدىغان، مانا مۇشۇنداق بىر دەلىلچۇ بولۇشى كېرەك. شۇ ۋاقىتنىڭكى ئۆزىدە ئاندىكى بۇ كىشىنىڭكى ئىمانى رەسمىي مۇستەھكەم ئىمان بولىدۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە ھېچقانداق ۋاقىتنىڭ ئۆزىدە بۇنىڭدىچۇ تەۋرىنىپ قالمايدۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە تۇرمۇشتا، دۇنيا ئىشلىرىدا، مانا ھاياتى دۇنيادا كىچىككىنە بىر ئوڭۇشسىزلىق، كىچىككىنە بىر خاپىلىق، كىچىككىنە بىر، مانا ئازراق بىر قىيىنچىلىق ئەھۋال كەلسە، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇنىڭدا ئېغىيدىغان، ئۇنىڭدا شەك قىلىپ قالىدىغان، نەئۇزۇبىللا، ياكى گۇمان قىلىپ قالىدىغان، ياكى شۇنداقمىدۇ دەپ قالىدىغان بۇنداق ھالەتچۇ بولمايدۇ. مانا ھەر قانداق ۋاقىت ئۆزىدە شۇنداق بىر شەكىلنىڭكى ئۈستىگە قۇرۇلغان ئىماننىڭ ئۆزى، مانا ئۇنىڭكى قارشىسىغا كەلگەن ھەر قانداق بېسىم، ھەر قانداق مانا مۇسىبەت، ھەر قانداق قىيىنچىلىق، ھەر قانداق گۇمان، شەك ۋە ھەر قانداق پەلسەپە دەپ ئاتىلىۋاتقان، پەلسەپە دەپ ئاتىلىۋاتقان خاتا مۇشۇ نۇقتىئىنەزەر ۋە ئۇنىڭدىن باشقا سەپسەتىدىن ئىبارەت بولغان بۇ نەرسىنىڭكى ئالدىدا ھەرگىز ئۇ ئادەم تەۋرىنىپچۇ قالمايدۇ. شۇنىڭ ئۈستىدە ھەر قانداق ۋاقىتنىڭ ئۆزىدە چىڭ تۇرۇپ، ئۇنىڭكى ئۈستىدە بىتچىت قىلىپ، ئاندىن كېيىن ئۆزىنىڭكى ئېتىقادى بولغان ئاللانىڭكى بار ئىكەنلىكىدە مۇستەھكەمچۇ تۇرالايدۇ. بولمىسا، مانا كىچىككىنە بىر مۇسىبەت كەلسە، ئۇنى ئېغىپ كېتىدىغان، يەنە بىردەم كەلسە، نائۈمىد بولۇپ كېتىدىغان، يەنە بىردەم كەلسە، بىر ئىش بولۇپ كېتىدىغان ئۇنداق ھالەتچۇ بولمايدۇ. مانا بۇ توغرىدا، مانا ئاللا تائالا، مانا يۇقىرىدا ئوقۇدۇق. مانا مۇشۇ ئىككى ئايەتنىڭكى سەۋەبىدىن ھەر قانداق بىر مۇئمىن، مەن مۇسۇلمان دېگەن ئادەمگە نىسبەتەن، مەيلى چوڭ بولسۇن، كىچىك بولسۇن، بۇ ئادەمگە بۇنداق بىر دەلىل ئارقىلىق ئاللانىڭكى بار ئىكەنلىكىنى رەسمىي نېمە قىلىش كېرەك؟ بىلىش كېرەك. بىلىش بۇ ئادەمنىڭكى گەدىنىگە رەسمىي مەجبۇر، يەنى ۋاجىپ شەكىلدە مانا نېمە قىلىنىدۇ، ئۇنى پەرز دەپ بىلسەكچۇ بولىدۇ. ئەگەر ئۇنداق بىر ئىمان بولمىسا، مانا ئاللانى قۇرئانى كەرىم، ئاللا تائالا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۆزىنىڭكى سەھىھ ھەدىسلىرىدە دېگەن بىر شەكىلدە ئوخشاش بولمىسا ۋە ئۇ بار دېگەن بۇ دەلىل، بۇ بار دېگەن بۇ سۆزنىڭكى ئۆزى، مانا ئۇ چاغنىڭكى ئۆزىدە رەسمىي دەلىل پاكىت، ئۆزى قانائەت قىلغۇدەك بىر ھۆججەت پاكىتنىڭ ئۈستىگە بولمىسا، ئۇ ئادەم مانا ئېغىپچۇ تۇرىدىغان گەپ. ھېلى ئۇنىڭ كەينىگە، ھېلى بۇنىڭ كەينىگە، ھېلى پاسىق، ھېلى مۇناپىق، ھېلى مانا ھەر خىل پىكىردىكى ئىنسانلارنىڭكى كەينىگە مېڭىپ، شۇ ئارقىلىق ئۆزىنىڭكى مەيدانىنى ئۇقالمايدىغان، ئاندىن كېيىن دىننىڭكى ئۆزىنى گويا مۇشۇ دۇنيادىكى يېمەك-ئىچمەك ۋە ئۇنىڭدىن باشقا كىيىم-كېچەك، ئۇنىڭدىن باشقا ئۆيدە ئولتۇرۇش ۋە ھاكازا تۇرمۇشنىڭكى ئىشلىرىغا ئوخشايدىغان ھالەتكە ئەكىپ قويىدۇ. شۇنىڭ ئۈچۈن، شۇنىڭ بىلەن بىرلىكتە ئاندىن كېيىن بۇ دىننى بىردەم، نېمىنى، كىيىم-كېچەكنىڭ ئورنىدا بىردەم ساۋاتسا بولىدىغاندەك، يەنە بىردەم يېمەكنىڭكى ئورنىدا ئۇنى مەلۇم دەرىجىدە ئۇنى يېمىسە باشقا نەرسە يېسە يەنە ھايات كۆچۈپ كېتىدىغاندەك، مۇشۇنداق بىر شەكىل ئۇ ئادەمنىڭكى كاللىسىغىچۇ ئورۇنچۇ ئېلىپ قالىدۇ. شۇنىڭ ئۈچۈن بىزنىڭكى، مانا ئاللانىڭكى بار ئىكەنلىكىگە جەزمەن ئۇنى رەسمىي ئىچىمىزدىن قانائەت قىلغان شەكىلدە رەسمىي ئىلمىي بىر پاكىتنىڭكى ئۈستىگە قۇرۇلۇشىچۇ كېرەك. ئۇ ئىماننىڭكى ئۆزى سەپسەتە، ئەسلى يوق، خۇراپىي، مۇنداق بىر، ھېچقانداق بىر ئەسلى يوق. مانا ئۇ ھېچقانداق بىر ھۆججەت ئەمەس. ئۇنىڭكى دەلىلى يوق ئۆزىچە، يەنى مۇنداق تەقلىدىي، دورىمىچىلىق بىلەن ئۇنداق بىر ھالەتتە بولسا، بۇ ئىمان، بۇ مەقبۇلچۇ ئەمەس. مانا بۇنداق بىر ئىماندىن بىز نېمە قىلىشىمىز كېرەك؟ ساقلىنىشىمىز كېرەك. ئانداق بولغاندىن كېيىن، مانا شۇنداق مۇئمىننىڭكى ئاش ئىمانى جەزمەن ھۆججەت پاكىتنىڭ ئۈستىگە بولۇشى كېرەككى، مانا كېچىمۇ كۈندۈز شۇنىڭ ئۈستىدە مۇستەھكەم تۇرالايدىغان، مەيلى ئۆزى ياخشىلىق، يەنى ئوبدان ھالەتتە بولسۇن، خاپىلىق ھالەتتە بولسۇن، مىجەزى يوق ھالەتتە بولسۇن، كېسەل ھالەتتە بولسۇن، مانا مۇسىبەت يەتكەن، خاپىلىق يەتكەن، ئېچىنىشلىق ئەھۋالدا يەتكەن بولسۇن، يا خۇشاللىق، ياكى بولمايدۇ ناھايىتى ئوبدان مۇشۇنداق ئەھۋاللاردا بولسۇن، مانا مۇستەھكەم ھالەتتە تۇرالايدىغان، مانا بۇ شەكىلدىچۇ بولۇشى كېرەك. مانا بۇنىڭكى مەنىسى، مانا بۇ دېمەك، ئەشھەدۇ ئەن لا ئىلاھە ئىللاللا ۋە ئەشھەدۇ ئەننە مۇھەممەدەن رەسۇلۇللانىڭكى ئاساس مەنىسىچۇ مانا بۇ. بۇ يەردە ئەشھەدۇ ئەن لا ئىلاھە ئىللاللا مۇھەممەدۇر رەسۇلۇللا دەپ ئاغزى دەپ قويۇش بىلەن بۇ ئىشچۇ كۇپايە قىلمايدۇ. ئەمما شۇ ئادەمنىڭكى ئەمدى مانا زاھىر تەرەپتە شاھادەت ئېيتتى دەپ بەكىتىپ، بۇ ئادەمنىڭكى شۇ گەپنى دېيىش ئاماناملا، مانا بۇ ئادەمنىڭكى دىنغا كىرگەنلىكىنى شۇ چاغدا ئىپادىلەيدۇ. بۇنىڭدا ھېچقانداق بىر شەكچۇ يوق. ئەمما بىز ئىمانىمىزنىڭكى رەسمىي مېۋە بېرىدىغان، رەسمىي ئۇنىڭكى كۈچ-قۇۋۋەت، ھايات ئېلىپ كېلىدىغان بىر شەكىلدىكى ئىمان مانا مۇشتاقچۇ بولۇشى كېرەك. ئاندىن كېيىن شۇنداق بولغان ۋاقىتنىڭ ئۆزىدە رەسمىي تولۇق بىر شەكىلدە بىلىپ، چۈشىنىپ، مانا بۇ بىلگەن نەرسىنىڭ ئۆزى، يەنى ئىمان، ئىشەنگەن نەرسىنىڭ ئۆزى رەسمىي ئىلمىي، خۇراپىي ئەمەس، ئەسلىسىز ئەمەس، باتىل ئەمەس، مانا سەپسەتە ئەمەس، مانا بۇ تەقلىدىي ئەمەس. مانا رەسمىي ئىلمىي بىر شەكىلدە، ئۇنى ئىلمىي بىر شەكىلدە بولۇشى، بىزىمىزدىكى ئاللا تائالا بىزگە قولىمىز، بىزنىڭكى كۆزىمىزنى، قۇلىقىمىزنى، مانا ئەقلىمىزنى، مانا بىر نەرسىنى بىلىشكە نېمە قىلغان ئاللا تائالا بۇنى ئۈچىنچى ياراتقان. مانا شۇ نەرسىنى ئىش قىلىش سېلىش ئارقىلىق ئاندىكى بۇ ئىلمىي بولىدۇ. مانا شۇ ئارقىلىق ئاندىكى بۇ ئىمانىمىز شۇنىڭ ئۈستىگىچۇ قۇرۇلغان بولىدۇ. ئاللا تائالا قۇرئانى كەرىمدە، «ۋاللاھۇ ئەخرەجەكۇم مىن بۇتۇنى ئۇمماھاتىكۇم لا تەئلەمۇنە شەيئەن.» ئاللا تائالا سىلىنى، سىلىنىڭكى ئاپاڭلىنىڭكى قورسىقىدىن سىلىنى ھېچقانداق بىر نەرسە بىلمەيدىغان ھالەتتە نېمە قىلدى؟ چىقاردى. سىلەر ئاپاڭنىڭ قورسىقىدا تۇغۇلغان ۋاقىتتا ھېچقانداق بىر نەرسە بىلمەيسىلەر. ما نېمە، ما ئاپىمۇ، ما ئاتىمۇ، ما سۈتمۇ، ھېچقانداق نەرسە بىلمىگەن، مانا قۇلىقىڭنى كۆرمىگەن، قۇلىقىڭنى، كۆزۈڭنى كۆرۈپ بىر نەرسە پەرق ئېتەلمەيدىغان، مانا ئەقلىڭ تېخى ئىشلىمەيدىغان بىر ھالەتتە مانا تۇغۇلىسىلەر. تۇغۇلغاندىن كېيىن ئاللا تائالا نېمە قىلدى ئاندىن كېيىن؟ سىلىگە، سىلىنىڭكى قۇلىقىڭنى، كۆزۈڭنى ۋە ئەقىلنى نېمە قىلدى؟ ئاللا تائالا سىلىگە يارىتىپ، چىقىرىپ بەردى. مانا بۇنى ئىشلىتىش ئارقىلىق، مانا بۇنى ئىشلەتكەن ۋاقىتنىڭكى ئۆزىدە بۇ ئىلمىي دەلىل بولىدۇ. شۇنى ئىشلىتىش ئارقىلىق ئاندىن كېيىن بىز سىلىنىڭكى ئېتىقادقا ئاساس بولغان مانا ئىمانىڭ بۇنىڭ ئۈستىگىچۇ بەركىتىسىلەر. ئاللا تائالا بىزگە قۇلاقنى، كۆزنى، مانا بۇ ئەقىلنى، ئەقىلدىن ئىبارەت بولغان بۇ نەرسىنى يارىتىشتىكى سەۋەبچۇ مانا مۇشۇ. مۇشۇنى ئىشلىتىش ئارقىلىق بۇ بىر ۋاسىتە. بۇ ۋاسىتە قوللىنىش ئارقىلىق ئاندىن كېيىن بىز ئىمانغىچۇ رەسمىي مۇستەھكەم ھالەتتىچۇ بولىمىز. بولمىسىچۇ بولمايمىز. ئانداق بولغاندىن كېيىن ئىمانىمىزنىڭكى ئۆزىنى ئىلمىي دەلىل، رەسمىي ئەقىل ھوشىمىزنى رەسمىي قايىل قىلغۇدەك، ئىچ-ئىچىمىزدىن ئۇنى تەستىق قىلىپ، ماقۇل دەپ، ئۆزلۈكىمىزدىن ئىختىيارىي ھالەتتە مانا ئۇ زاتنىڭكى بار ئىكەنلىكىگە قانائەت قىلغۇدەك بىر ئىلمىي دەلىلچۇ بولۇشى كېرەك. بۇنى ھەممە ئادەم قىلالامدۇ؟ قىلالايدۇ. چۈنكى ئۇ ئادەمدە مانا ھازىر ئوقۇلغان ئايەتتە دېگەندەك، مانا قۇلىقى بار، كۆزى بار، قۇلاق بىلەن كۆز ۋە ئۇنىڭدىن باشقا، باشقا سەزگۈ ئەزالىرىچۇ بار. مانا بۇنى ئىشقا سېلىش ئارقىلىق، بۇنى ھەرىكەتلەندۈرۈش ئارقىلىق، يەنى تەپەككۇر قىلدۇرۇش ئارقىلىق بۇ ئادەم ئۆزىنىڭكى ئاشۇ ئىمانىنى رەسمىي نېمە قىلالايدۇ، ئۇنى مۇستەھكەملەيدۇ. مانا ھەممە ئادەمدە بۇ ئەزاچۇ بار. ئەمدى ئۇ ئادەمنىڭ ئۆزى ئاغرىق ياكى مېيىپ مۇنداق بولۇپ قالسا، بۇ چاغنىڭكى ئۆزىدە ئۇ ئۇنىڭدىن نېمە، ئۇ مۇستەسنا. ئانداق بولغاندىن كېيىن بىزنىڭكى ھازىرقى مانا دەرسىمىزدىكى ئاساس ماۋزۇئى ئاللانىڭكى بار ئىكەنلىكىدە نېمە قىلىش؟ توختىلىش. قۇرئانى كەرىمدە مانا ئاللا تائالا «ئەفىللاھى شەككۇن فاتىرىس سەماۋاتى ۋەل ئەرز.» ئايا ئاللا تائالادا، مانا ئاللا تائالانىڭكى ئۆزىدە مانا شەك بارمۇ؟ ئۇ زاتنىڭكى ئۆزى ئاسمان زېمىننى ياراتقان زات بولغان ئاللانىڭكى بار ئىكەنلىكىدە شەك بارمۇ، ئىنسانلار؟ سىلەر ئويلاپ بېقىڭلار. ئاسمان ۋە زېمىننى سىلەر تەپەككۇر قىلىپ بېقىڭلار. مۇشۇ نەرسىنىڭكى ئۆزى ئۆزلۈكىدىن بولدىمۇ؟ بۇ قانداق قىلىپ ئۆزلۈكىدىن بولىدۇ؟ ئاسمان، زېمىن. بىزنىڭكى ئەقلىمىزنى ھەيران قالدۇرۇۋاتقان، مانا ھازىرقى مۇشۇ پەن تېخنىكىنىڭكى نەتىجىسىدە شۇنداق بىر نەرسە شۇ ئوتتۇرىغا چىقىۋاتىدۇ. بۇ ئاسماندىكى يۇلتۇزلارنىڭكى سانى، ئۇلارنىڭكى چوڭى، ئۇنىڭكى سانىنىڭكى بىزدە بولغان يىراقلىقى. مانا ھازىر بۇ يەردە ھازىرقى ئىنسانلار نورمال ھالەتتە ئىشلىتىۋاتقان مېتىر، كىلومېتىر دەيدىغاندىن ئېشىپ، ھەتتا ئۇنى ئادەم ئەقلى يەتمىگەن ئاشۇنداق ھالەتتە ئالەمنىڭكى چوڭ ئىكەنلىكى بۇ يەردە نېمە قىلىۋاتىدۇ؟ ئىسپاتلىنىۋاتىدۇ. مانا مۇشۇ دۇنيادا كىچىككىنە بىر نەرسە، ئەخلەتچىلىك بىر نەرسىنىڭ ئۆزى ئۆزلۈكىدىن بولمايدىغان، ھەممە ئادەم بۇنىڭغا نېمە ئۇ؟ قايىل. ئانداق بولغاندىكىن مۇشۇنداق كاتتا زاتنى، مۇشۇنداق كاتتا نەرسىنى، شۇنداق سان ساناقسىز، مۇشۇنداق نەرسىنى ياراتقان زاتنىڭكى ئۆزىدە زادى بار ئىكەنلىكىدە گۇمان بارمۇ يوقمۇ؟ شەك بارمۇ؟ سىلەر بىر دەپ بېقىڭلار. دەپ ئاللا تائالا مانا بۇ قۇرئانى كەرىمنى قىلىدۇ دەيدۇ. مانا ئاددىي بىر ھېساب، ئاددىي بىر ھېساب. بىز مانا مەۋجۇت، مانا ئۆزىمىز قىلساق بار، يەنى بار. ئۇنىڭدىن باشقا مانا ئەتراپىمىزدىكى بارلىق نەرسىنىڭكى ئۆزى نېمە ئۇ؟ بار. مانا ئۇنىڭدىن باشقا مانا يەر شارى دەيلى، قىش دەيلى، ياز دەيلى، يامغۇر دەيلى، سۇ دەيلى، ھايۋانات دەيلى، گۆش دەيلى ۋە ئۇنىڭدىن باشقا مانا يېمەك، ئىچمەك ۋە ئۇنىڭدىن باشقا زېمىندىن چىقىدىغان زىرائەت، مانا جانلىقلار ۋە قۇرۇقلۇقتا چىقىدىغان نەرسىلەرنىڭكى ئۆزى، ئاسماندا ئۇچىدىغان نەرسىنىڭكى ئۆزى، ھەممىسى نېمە ئۇ؟ جىق. بۇ بىر نەرسە نېمە ئۇ؟ مەۋجۇت. مانا مۇشۇ نەرسىنىڭ ئۆزى، ھەر بىر نەرسىنى ئويلىساق، مانا ئۇ نەرسە تەپەككۇر قىلىپ جەزمەن ئويلىساق، ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا بۇ نەرسىنىڭكى ئۆزى جەزمەن مېنى ياراتقان بىر كۈچ بار ئىكەنلىكى دەپ، كۈچ بار دېگەنلىكىنى نېمە قىلىدۇ؟ ئۇلار بىلدۈرۈپ تۇرىدۇ. ئانداق بولغاندىكىن، ئاللانىڭكى بار ئىكەنلىكىنى دەلىللەشتۈرىدىغان، ئۇنى ئۇقتۇرىدىغان نەچچە مىليون، نەچچە مىليون نېمە بار؟ دەلىل پاكىتچۇ بار. مانا مەخلۇقات، ئاللا ياراتقان مەخلۇقاتنىڭكى تۈرى، سانى قانچىلىك بولغان بولسا، ئاللانى بىلدۈرىدىغان، ئاللانى بار ئىكەنلىكىنى بىلدۈرىدىغان، مانا بۇ دەلىل شۇنچىلىكچۇ جىق. قانچە، سانىنى قانچە دېسەك مەيلى. مەسىلەن، ھازىر ئىنسانلارنىڭكى 7,5 مىليارد دەيدۇ. ئۇنىڭدىن باشقا، مانا دېڭىزدا ياشايدىغان، دېڭىزدا ياشايدىغان، مانا بېلىق، يەنى سۇ ھايۋانلىرى دەيدۇ. قۇرۇقلۇقتا ياشايدىغان ھايۋانلار، مانا ھاۋادا ياشايدىغان ئۇچارلىق ھايۋانلارنى دېسەك، بۇنىڭكى تۈرى، مانا تۈرى دېسەك نەچچە مىڭ. ئۇنىڭكى نەچچە مىڭ، ئۇنىڭكى سانى دېسەك نەچچە تىرىليون چىقىپ كېتىدۇ. چىقىپ كەتكەندىن كېيىن ئۇنىڭدىن باشقا يەر ئاستىدىكى بايلىق، يەرنىڭكى ئىچىدىكى ۋە سىرتىدىكى بايلىق، ئۆسۈملۈكلەرنىڭ تۈرى دېگەنلىدەك، مانا مۇشۇنى ئالساق، ھەر بىرسىنىڭكى جەزمەن ئاللانىڭكى بار ئىكەنلىكىنى نېمە قىلىدۇ، ئۇ يەردە بىلدۈرىدۇ. ئەمدى بۇ گەپنى دېيىشىمىز نېمىشقا؟ مانا ھازىر قاراپ باقساق، بىزدىكى مانا نەچچە ۋاقىتتا ياق قىلىۋاتقان دەرسىمىزدە ئاللا تائالا قۇرئانى كەرىمگە مۇئمىنلارغا قارىتا بەرگەن بىر قانچە دەلىل، بىر قانچە ئايەت ئوقۇلدى. ۋە ئۇنىڭدىن باشقا ناھايىتى جىق. لېكىن ھازىرقى دەۋرنىڭكى ئۆزىدە بۇ ئاللانىڭكى بەرگەن، بۇ قىلغان، بۇ ۋەدە قىلغان بۇ ئىشلىرىنىڭكى ئۆزىچۇ ئەمەلگىچۇ ئاشمىدى. نېمە ئۈچۈن ئەمەلگە ئاشمىدى؟ چۈنكى ئۇلارنىڭكى، مېنىڭكى ئىمانىم بار، مېنىڭكى، مەن ئاللاغا ئىشىنىمەن، شۇنداق بىر زات، شۇنداق بىر كۈچكە ئىشىنىمەن دېگەن گەپنىڭكى ئۆزىدە مانا چاتاق بار ئىكەنلىكىنىڭ ئۈستىدە توختالدۇق. ئانداق بولغاندىكىن بىز شۇنىڭ ئۈستىدە نېمە قىلىمىز؟ توختىلىمىز ئەمدى. ئەمدى ئۇنىڭدىن باشقا گەپ جىق. ئۇ ئا گەپ، ما گەپ دەيدۇ. لېكىن شۇ بىزگە كېلىۋاتقان مۇسىبەت، شۇ بىزگە كېلىۋاتقان ئېچىنىشلىق ئەھۋال، شۇنداق سۈرگۈندە ھالەت، شۇنداق مۇستەملىكىلىكتىن ئىبارەت بولغان شۇ خارلىق بۇ نەدىن كېلىپ قالدى؟ بىز شۇ ئاللادىن ئىبارەت بولغان شۇ زاتنى توغرا بىر شەكىلدە بىلەلمىگەنلىكىمىزدىن كەلدى. شۇ سەۋەبتىن كېلىپ، ئاندىن كېيىن بىز شۇ ئىمانىمىز توغرا بولمىغاندىن كېيىن، بۇنىڭ بىلەن ئاللا تائالانىڭكى قۇرئانى كەرىمدىكى شۇ ۋەدە قىلغان ۋەدىسى بۇنىڭ قارىتا شۇ ئېچىلمىدى، بۇنىڭ قارىتا بولمىدى. بۇ يەردە كېلىپ قالدى. شۇڭا چاتاق ئەڭ مۇھىمى نېمە ئىكەن؟ بىزنىڭكى ئىمانىمىزدا ئىكەن. ئەگەر بىز ئىمانىمىزنى توغرا بىر شەكىلدە مانا ئوڭشىساق، توغرا بىر شەكىلدە بىز ئۇنى مانا بەكىتسەك، ئۇنىڭدىن كېيىن ئاللانىڭكى رەسمىي بىزگە قىلغان ئاشۇ ۋەدىسى ھازىرمۇچۇ ئەمەلگىچۇ ئاشىدۇ. ئۇنداق ئاشمايدىغان ئىشچۇ يوق، بۇرۇن ئېشىپتىكەن، ئەمدىچۇ ئاشمايدۇ دېگەن گەپ يوق. بۇ يەردىكى چاتاق شۇ ئىمانىمىزدا، قۇرئانى كەرىمدە دېگەن ئاللا تائالانىڭكى مۇئمىنلەر، يەنى ئىمان بار كىشىلەر، مەن مۇشۇنداق قىلىمەن بۇنى دېگەن شۇ ئىمانى بار كىشىلەرنىڭكى ئۆزىدە ئىماندا چاتاق بولۇۋاتقان گەپ. شۇ ئىمان چاتاق بولۇۋاتقاندىن كېيىن، ئىمانىمىز شۇ قۇرئان ھەدىسكە ئۇيغۇن بولمىغانلىقى ئۈچۈن، ئۆزىمىزدىكى خىيالى، ئۆزىمىزدىكى ھېسسىياتى، ئۆزىمىزدىكى ئاچچىققا تايىنىپ، مانا مۇشۇ نەرسە ئىمان ئوخشايدۇ دەپ قالغانلىقىمىز ئۈچۈن، ھەم ئىماننىڭكى رەسمىي ئۇنىڭكى ماھىيىتى، ھەقىقىتى، مۇقتەزاسىدىن ئىبارەت بولغان ۋە ئۇنىڭكى شەرتلىرى ۋە ئۇنىڭ سەۋەبلىرى دېگەنلىدەك بۇنداق نەرسە بىلمىگەنلىكتىن، شۇڭا بىز ما يەردە ئىمانىم بار دەپ قىلساق ئەمەلىيەت بولمايۋاتقان، يوقمىكى دېسەك بەزى ئىشلارنى قىلىۋاتقان، مۇشۇنداق ئەبجەش ھالەتتىكى بىر ھالەت شەكىللىنىپ قالدى. شۇنىڭ ئۈچۈن بىزنىڭكى كېلىۋاتقان كۈننىڭكى ئۆزى مۇسىبەت، ئېچىنىشلىق ئەھۋاللارنىڭكى بىر سەۋەبىچۇ مانا مۇشۇ. بۇنىڭدا ئەسلى توختالمىساق بولىدۇ. ھەممە ئادەم بۇ گەپنى ئاڭلاپ، بەلكىم بۇ گەپ ئاللا دېگەن ھەممە ئادەم بىلىدۇ ئەمەسمۇ؟ ئاللا دېگەن بار دەيدۇ. شۇ بار بولسا قانداق؟ بار بولغان زات ئىچىدە بىر نەرسە بىر ئادەمنىڭ ۋۇجۇدىغا كىرسە، جەزمەن ئۇ نەرسىنىڭكى ئۆزى رەسمىي ھەرىكەت قىلدۇرىدۇ. مەسىلەن، بىز بىر نەرسە يەيلى يا ئىچىلى، ئاغزىمىزدا شۇنداق كىرىپ كەتكەن نەرسە بۇ ئاشقازان كىرىش ئارقىلىق بۇ ئاشقازاننىڭكى ئېزىشى بىلەن ئۇ ئۆزى كۈچىنى كۆرسىتىدۇ. يا پايدىلىق، يا زەرەرلىك. ئەگەر زەرەرلىك بولسا، ھازىر مىجەزىمىزنى ئۆزگەرتىۋاتىدۇ. بىردەم كېسەل ئاغرىق، يا ئاخىرى بۇ يەرگە بېرىپ، ئەڭ ئاخىرىدا يا چاتاق نېمە بولسا ئۆلىمىز. ئۇنىڭكى ياخشى تەرىپى بولسا، ئەنە قورسىقىمىز ئېچىپ كەتتى ياكى ئۇسساپ كەتتۇق دېسەك، مانا شۇ ئۇسساپ كېتىش، قورساقنى ئېچىشتىن ئىبارەت بولغان جىسمىمىزدىكى شۇ ئەزالارنىڭكى ئېھتىياجىنى ئاش نەرسە قامدىدى، شۇنىڭ بىلەن بۇ يەردە ئۇ مەنپەئەت قىلدى. شۇڭا ھايات شۇ كېتىپ بارىمىز. ئانداق بولغاندىكىن، بىزنىڭكى ۋۇجۇدىمىزدىكى ئىمان شۇنداق كىرگەن بولسا، بۇ بىزىمىزدە بار. مانا بۇ ئىماننىڭكى تۇرىدىغان جايى مانا رەسمىي ساغلام بولغان بىر قەلبتە دېدۇق. ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەمنىڭ قەلبى ساغلام. ئۇ قەلبنىڭكى ئۆزىدە ھەسەت يوق، شەھۋەت يوق. ئۇ ئادەم گۇناھ، مەسىيەت، ھارام ئىشنى قىلىدىغان بۇنداق بىر نەرسىچۇ يوق. ئابرۇي، ئىناۋەت بۇنداقچۇ ئەمەس. گۇناھ، مەسىيەتتە مانا داۋاملىق شۇ ئىشنى قىلىمەن دەيدىغان، بۇنداق كىشىنىڭ ھەققىنى ئېلىۋالىدىغان، غەيۋەت شىكايەت قىلىدىغان بىر نەرسە قەلبىدىچۇ يوق، ئۇنداق بىر پىكىر. مانا بۇ ئادەم شۇنداق تۇرۇقلۇق ئىمان بار تۇرۇق، قەلب تۇرۇق، نېمە ئۈچۈن ئۇ ئادەمنىڭكى ۋۇجۇدىدىكى بۇ ئىمان نېمە ئۈچۈن كۈچىنى كۆرسىتەلمەيدۇ؟ نېمە ئۈچۈن كۆرسىتەلمەيدۇ؟ مېنىڭ ئىمانىم بار دەپ ئىماننىڭكى مۇقتەزاسى ئەمەس، شۇ ئىمان تەلەپ قىلىدىغان شۇ نەرسىنىڭكى زىددىغا بولغان ھەرىكەتلەرنى نېمە ئۈچۈن ياخشى دەپ قىلىدۇ؟ نېمە ئۈچۈن يالغان گەپ قىلىدۇ؟ نېمە ئۈچۈن ۋەدىسىدە تۇرمايدۇ؟ نېمە ئۈچۈن ساختىپەزلىك قىلىدۇ؟ نېمە ئۈچۈن ئالدامچىلىق قىلىدۇ؟ نېمە ئۈچۈن كىشىنىڭ ھەققىنى يەۋالىدۇ؟ نېمە كىشىنىڭ ھەققىنى دەپ، ۋەدىسىدە تۇرمايدۇ؟ نېمە ئۈچۈن بوزەك قىلىدۇ؟ نېمە ئۈچۈن زۇلۇمغا قارشى تۇرمايدۇ؟ نېمە ئۈچۈن ھەقنىڭكى ئالىي بولۇشىنى بۇ ئادەم ھەرىكەت قىلمايدۇ؟ نېمە ئۈچۈن قىلمايدۇ؟ نېمە ئۈچۈن؟ مانا مۇشۇنى ئويلىغان ۋاقىتنىڭ ئۆزىدە ھەممە ئادەمنىڭكى ئۆزى گويا بىر ئۇخلاپ قالغان ئادەمدەك، ئۈيدەپ قالغان ئادەمدەك، شۇنىڭدەك بۇ ئادەمنىڭكى مانا ھېسسىياتى، ئۇ ئادەمنىڭكى بۇ تەرىپىدە بولغان پۈتۈن مانا بىر نەرسە سېزىش ۋە ئۇقۇشتىن ئىبارەت بولغان نەرسىنىڭكى ئۆزى ئەزالىرى پالەچ ھالەتكە چۈشكەن گەپ. پالەچ ھالەتكە چۈشكەندىن كېيىن بۇ ئىشنىڭكى ئۆزى مۆمىن بولۇۋاتامدۇ، مۇسۇلمان بولۇۋاتامدۇ، ئادەمنىڭكى ئەركەك غۇرۇرىغا تېگىۋاتامدۇ، تەگمەيۋاتامدۇ، ئۇ چاغنىڭكى ئۆزىدە مەن ھايۋانغا ئوخشاش ياشاۋېرىدىغان گەپ. ئۇ چاغنىڭ ئۆزىدە ھۆرلۈك نېمە، ئازادلىق نېمە، مۇستەقىللىق نېمە، مانا ئۇ چاغنىڭ خارلىق نېمە، ئۇنى ئۇقمايدىغان گەپ. ئۇقماي ئاندىن كېيىن مېنىڭ ھاياتىم، يېسەم، ئىچسەم، مۇشۇ يەردە 24 سائەتلىكتىن ئىبارەت بولغان كۈنۈم ئۆتسە، شۇنىڭ بىلەن ئىشىم تامام بولىدۇ. مېنىڭ بالا-ۋاقىلىرىم ئوبدان ئۆتسە، پۇلنى جىق تاپسام، تۇرمۇشۇم خاتىرجەم بولسا، ماڭا نېمىتى؟ ماڭا دۆلەت بىلەن نېمە ئىشىم بار؟ مەن ئىسلام دىنى ھاكىمىيەت ئورنىغا ئەچىقىدىغان نېمە ئىشىم بار مېنىڭكى؟ مېنىڭ مەلۇم دەرىجىدىكى تۇرمۇشۇم قامدانسىز بولمامدۇ؟ دەۋالىدىغان ئىشچۇ ۋۇجۇدقا چىقىدۇ. بۇنىڭ بىلەن بولۇۋاتقان ئىش ئەمدى بۇ. بۇنىڭكى ئاساس، بۇ ناماز ئوقۇش زادى ئوقۇيدۇ. ئۇ ئىسلام دىنىنىڭ رۇكنى. ئۇ روزا تۇتۇپ قويۇش، ھەجگە بېرىپ قويۇش. مانا مەسچىتكە ئارىسىرا مۇنداق چىقىپ قويۇش بىلەن بۇ دىننىڭكى ئۆزى مەن قىلىپ كەتتىم دېگىلىچۇ بولمايدۇ. مانا بۇ نەرسە بىلەن ئۇ ئادەمنىڭ ۋۇجۇدىدىكى ئۆزى داۋا قىلىۋاتقان ئىماننىڭ ئۆزى بۇ نەرسىگە قاراپ رەسمىي بۇ ئادەمنى قۇتۇلدۇرۇپ كېتىدۇ. نىجاتلىق ئىمان دېگىلىچۇ بولمايدۇ. مانا نىجاتلىق ئىمان بولمايدۇ دېگەنلىكىمىزنى ئەمەلىيەتتە كۆرۈۋاتىمىز. ئۇ ئادەمدىكى ئۆزى بولمىسىمۇ، ئۆزى ئۇنى سەزمىسىمۇ، ئۆزى ئۇنى ئۇقمىسىمۇ، مانا ئۆزىنىڭكى ئەتراپىدا قولۇم-قوشنىلىرى، ئۆزىنىڭكى مىللەتداشلىرى ۋە ئاغا-ئىنىلىرى، شۇنىڭدەك تۇغقانلىرى بۇ ئىشنى شۇ بىلىۋاتىدۇ. بۇ ئىش بولۇۋاتىدۇ. ئەمدى بۇ ئىش ئانىڭ بولدى، ماڭا بولمىدى، مېنىڭ نېمەم دېگەننىڭ ئۆزى بۇ ئادەمنىڭكى ئەقلى ھوشىنىڭكى، ئەقلى يەنى روھىي، جىسمانىي تەرەپتە، روھىي تەرەپتىن بولغان بۇ ئادەمنىڭكى بىر سېزىم قۇۋۋىتىنىڭكى رەسمىي كاردىن چىققانلىقى، كاردىن چىقىپ ئىنسانلىقتىنمۇ چۈشۈپ ھايۋاندىنمۇ بۇنداق بەتتەر بولۇپ كەتكەنلىكىنىڭكى بىر ئىپادىسى. بۇ ئادەتتىكى نەرسە شۇ ئەمەس. بۇ ئىسلام دىنىمىزدىكى ئوتتۇرىغا قويغان تەلىمات، مانا ئاددىي نەرسە شۇ ئەمەس. بىز ئەمدى شۇ ئاللا تائالانىڭكى مانا بار ئىكەنلىكىنىڭكى ئۈستىدە رەسمىي مانا دەلىل، پاكىت، رەسمىي كەسكىن دەلىلنىڭ ئۈستىدە بولۇشى كېرەك. كەسكىن دەلىلنىڭ ئۈستىدە بولۇشى كېرەككى، ئۇنىڭكى قارشىلىقىدا كەلگەن مانا ھەر قانداق گۇمان، شەك، مىكى-مىكى دەيدىغان بىر نەرسە، شەيتان ۋە شەيتانلاشقان ئىنسانلار، كاپىر ۋە مۇشرىكلارنىڭكى ۋە دىن دۈشمەنلىرىنىڭكى، مۇناپىقلارنىڭكى ھەر قانداق سۆزلىرىنى رەسمىي بىتچىت قىلالايدىغان، ئۇنى يېڭەلەيدىغان، ئۇنى بىتەرەپ قىلالايدىغان مۇشۇنداق دەلىلنىڭ ئۈستىگىچۇ قۇرۇلۇشى كېرەك. ئۇ دەلىل شۇنداق بولۇشى كېرەك. ئاندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا ئاللا تائالا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنى ۋە مۆمىنلارنى سۈپەتلىگەن، مۆمىنلار مانا مۇشتاق بولىدۇ دەيدىغان سۈپەتكە مۇۋاپىق بولىمىز. ئۇنىڭدىن كېيىن رەسمىي ئاندىن كېيىن ئىمان ۋۇجۇدۇم ئورۇنلىشىدۇ. شۇنىڭ بىلەن بىرلىكتە ئاللا تائالانىڭكى قۇرئاندا قىلغان ۋەدىسىگە ئەمەلگىچۇ ئاشىدۇ. بولمىسا شۇ بولمايدۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۆلۈك بىر ئىمان بولۇپ قالىدۇ. ئۇنىڭكى مانا ھېچقانداق بىر پايدىسىچۇ يوق. مانا بۇ توغرىدا ئاللا تائالا، «قۇل فەلىللاھىل ھۇججەتۇل بالىغە» دېسىلە، ئى مۇھەممەد ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ئاللانىڭكى بار بىر ئىكەنلىككە مانا ئۇقتۇرىدىغان يېتەرلىك دەلىل بار دەيدۇ. يېتەرلىك دەلىل بار. بۇ دەلىل، مانا ئايەتتە دېگىنىمىزدەك، مانا سان ساناقسىز دەلىل. مانا ئۆزىمىزدىكى، ئۆزىمىزنى مانا تەپەككۇر قىلىپ باقىلى. ئۆزىمىزدىكى جىسمى، ئۆزىمىزدىكى ئىچكى ۋە تاشقى ئەزاسى. شۇنىڭدەك بۇ ئەزالارنىڭكى ئۆز لايىقى بىلەن ماسلىشىپ شۇنداق ھەرىكەت قىلىۋېتىشى. بۇ ئادەمنى بىز ھېچقانداق بىر جىسمىمىزنىڭ ئىچىدىكى مۇشۇ مولېكۇل ۋە ھۈجەيرىدىن ئىبارەت بولغان ئاشقازىنىمىزنىڭ ھەرىكىتى، يۈرىكىمىزنىڭ ھەرىكىتى، ئەزالىرىمىزنىڭ ئىچىدىكى مانا مولېكۇل ۋە ھۈجەيرىنىڭ ھەرىكىتىدىن ئىبارەت بولغان ھەرىكىتىنى ھېچقانداق بىر ئادەم قوماندان قىلمايدۇ. سەن ئەي يۈرەك ھەرىكەت قىل مانا دېمەيمىز. يا تومۇرنىڭ ئىچىدىكى بۇ قاننى ھەرىكەت مۇنداق ئايلان دەپ بىز بۇنى بىر نەرسە قىلمايمىز. ئەمما بۇ ھەرىكەتنىڭكى ئۆزى ئۆزىمىزدىكى ئىختىيارسىز ھالەتتە، مانا يۇقىرىدىكى بىر كۈچنىكى بەكىتىپ ئورۇنلاشتۇرۇش بىلەن شۇنداق ھەرىكەت شۇ قىلىدۇ. شۇ ھەرىكەت بىلەن ئاندىكى بۇ جىسىم جىسىم بولۇپ، قەلب قەلب بولۇپ، ئاندىكى بۇ ھايات بۇنداقچە داۋاملىشىدۇ. مانا ئادەتتىكى مىسال بۇ. ئۇنىڭدىن باشقا كۆزىمىز كۆرىدىغان ھەر قانداق كۆرۈنگەن نەرسە، مەيلى كۆزىمىز كۆرىدىغان نەرسىنىڭ ئۆزى ئىنسانلار ياساپ چىقارسۇن. ئىنسانلار ياساپ چىقارغان نەرسىنىڭكى ئۆزىنىڭكى خام ماددىسى. ھە ماقۇل. ئىنسانلار ئالدىمىزدىكى تېلېفون، مەسىلەن، تېلېۋىزور ۋە ئۇنىڭدىن باشقا پۈتۈن ئېلېكتىرلىك ئەشيانىڭكى ئۆزىنى، ئەسەرلەرنىڭكى ئۆزىنى ئۇلار ياساپ چىقىرىپتۇ. بۇ كىم چىقاردى؟ مانا بىز ئويلايمىزكى، كىچىككىنە بىر ئاددىي بىر تېخنولوگىيەنى تەلەپ قىلىدىغان بىر نەرسىنىڭكى ئۆزى، مانا يېڭىلا چاغلىق بىر نەرسىنى بىر ئادەم ياسىمىسا، ھېچقانداق ۋاقىتنىڭكى ئۆزىدە ئۆزلۈكىدە بولۇپ قالمايدۇ دېگەنلىك ھەممىمىز بۇنىڭغا نېمە قىلىمىز، ئۇنىڭغا ئىشىنىمىز. ئانداق بولغاندىكىن، مانا مۇشۇنى ئاساس قىلىش ئارقىلىق جەزمەن مۇشۇ كائىناتنى ياراتقان شۇنداق بىر كۈچ باركى، ئۇ كۈچنىڭكى ئىسمى نېمىدۇر؟ ئاللاھدۇر. ئۇ زاتنىڭكى مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ھەدىسى دېگەندەك 99 دانە سۈپىتى باردۇر. مانا ھەر بىر سۈپىتى ئۇ زاتنىڭكى زادى قانداق ئىكەنلىكىنى ۋە قانداق ئەمەس ئىكەنلىكىنى نېمە قىلىدىغان ئۇ سۈپەت، بىلدۈرىدىغان سۈپەت. يەنى شۇ زاتنىڭكى بىر قانچە قۇرئانى كەرىم دېگەن ئىسىملىرىچۇ باردۇر. مانا بۇ ئىسىم سۈپەتلەرنىڭ ھەممىسى ئومۇملاشقان ھالەتتە ئاللاھ دېگەن بۇ سۆزگىچۇ مۇجەسسەملەشكەندۇر. ئانداق بولغاندىكىن بۇ ئاللاھ دېمەك، مانا بۇ يەردە ئاللاھ بار دەپ، ئاللاھ دەپ قويۇش بىلەن ئەمەس. شۇ ئاللاھ ئۆزىنىڭكى ئىسىملىرى ۋە سۈپەتلىرى قۇرئانى كەرىم، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى سەھىھ ھەدىسلىرىدە دېگەن، پەيغەمبىرىمىز تەرىپ قىلىپ دېگەن ھەممە سۈپەتلەرنىڭكى ھەممىنى مانا ئاللاھ دېگەن گەپ نېمە قىلىدۇ؟ ئۇ يەردە ئۆز ئىچىگە ئالىدۇ. شۇ بار دېگەن گەپ. ئۇنداق بولغاندىكىن بۇنىڭكى بىرىنچىسى ئاللاھنىڭكى بار ئىكەنلىكى. يەنى قايتا-قايتا دەيمىز. چۈنكى بۇنىڭدا ھەر قانداق ئىنساننىڭكى ئۆزى بۇ يەردە نېمە قىلىش كېرەك؟ بۇنىڭدا ئويلىنىشى كېرەك. تەپەككۇر قىلىش كېرەك. تەپەككۇر، ئويلىنىشنىڭ ئۆزى. بۇ ئىنساندا ھەر قانداق ئىنساننىڭ ئۆزى ئەقىل، مانا بالاغەت يەتكەندىن كېيىن جەزمەن ئەقىل ھوشى جايىغا يەتتى دېگەن گەپ. ئۇ چاغنىڭ ئۆزىدە ئاللا تائالا ئىنساندا ياراتقان شۇ ئەقىلنىڭكى ئۆزى ئەمدى كۈچكە، رەسمىي كۈچ كىرىپ، ئۆزىنىڭكى ھەرىكىتىنى قىلالايدۇ دېگەن گەپ. بۇ ئەقىلنىڭكى ئۆزى قانداقكى ئىنسانلارنىڭكى ۋۇجۇدىدا كۆز، قۇلاق، مانا پۇتىمىز، قولىمىز قانداق ئىشنى قىلىشقا ئۇ مۇكەللەپ، ئۇ شۇ ئىشنى قىلغان بولسا، ئەقىلنىڭكى پەقەت قىلىدىغان ئىشى ئۇ نېمە؟ تەپەككۇر قىلىش. مانا ئىنسانلار كۆز، قۇلاق مۇشۇ سەزگۈ ئەزا ئارقىلىق بۇ نەرسىنى جۇغلاپ مېڭىمىزگە يەتكۈزىدۇ. مېڭىمىزگە يەتكۈزگەندىن كېيىن ئاندىن كېيىن بۇنى مانا ئىشلەش ئارقىلىق قىلىدىغان نەرسە نېمە؟ ئۇ تەپەككۇر. مانا بۇ تەپەككۇرنى قەتئىي نېمە قىلىشىمىز كېرەك؟ مانا ئىشلىتىشىمىز كېرەك. شۇ ئارقىلىق ئاندىن كېيىن ئاللانىڭكى بار ئىكەنلىكىنى ئۇ چاغنىڭ ئۆزىچە بىلىشىمىزچۇ كېرەك. ئۇ چاغدا تەقلىدىي دورىمىچىلىق بولغان ئۇنداق بىر شەكىلدىكى بۇ ئىمان، ئۇ بىز مۇئمىن، مۇسۇلمان دەۋاتقانغا قۇرئانى كەرىم، ھەدىس رەسۇلۇللانىڭكى روھىغا زىت. نېمە ئۈچۈن؟ يەنە ئايەتتە ئوقۇغان ئايىتىمىزدە نېمە دەيدۇ؟ ئەلا بەسىرەتىن ئەنە ۋە مەنىتتەبەئەنى. مەن ۋە ماڭا ئەگىشىدىغان كىم ئۇ؟ مۇئمىنلار. مۇسۇلمانلار پەقەت نېمىنىڭ ئۈستىگە بولىدۇ؟ ھەر قانداق دىنىي تەلىماتنىڭكى، ھەر قانداق دىنىي ئەھكامنىڭكى، مانا دەلىلنىڭ ئۈستىگە بولىدۇ بۇ كىشىلەر دەيدۇ. يەنى ئىلمىي دەلىل. ئىلمىي دەلىلنى نېمە ئۈچۈن ئاللا بار دەپ شاق، شاق، شاق ئۆزى قانائەت قىلغان ھالەتتە ئىككىنچى ئادەم دېيەلەيدىغان، قانائەت قىلالايدىغان، ئاللانىڭ بىر ئىكەنلىكى، ئاللانىڭ كۆرىدىغانلىقى، ئاللانىڭ ئاڭلايدىغانلىقى، ئاللانىڭ رەززاق ئىكەنلىكى، ئاللانىڭ سەمەت ئىكەنلىكى دېگەنلىدەك، مانا مۇشۇ سۈپەتنى، ئىسلام دىنىمىزنىڭ رەسمىي ھەق دىن ئىكەنلىكى، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ ھەقىقىي پەيغەمبەر ئىكەنلىكى، ئۆلگەندىن كېيىن تىرىلىشنىڭكى رەسمىي راست ئىكەنلىكى دېگەنلىدەك، مانا مۇشۇنداق نەرسىنى، ئۇنىڭدىن باشقا ناماز، زاكات، مانا يالغان گەپ قىلماسلىق، راستچىل بولۇش دېگەندەك پۈتۈن ئەھكاملارنىڭ ھەممىسىنى رەسمىي ئىلمىي دەلىلنىڭ ئۈستىگىچە بولىدۇ دەيدۇ. مانا مۇشۇ ئىلمىي دەلىلنىڭ ئۈستىگە بولۇشى كېرەك. يەنى ئۆزىمىز بىلالايدىغان ئىلىم ئارقىلىق، بىلىم ئارقىلىق ۋۇجۇدقا كەلگەن نەرسىنىڭ ئۈستىگىچە قۇرۇلۇشى كېرەك. ئۇ چاغنىڭ ئۆزىدە بىر ئادەم ئوقۇپ، ۋاي ئىلمىي دەلىل، مانداق دەلىل دەپ قويسا ئۇنداقچۇ بولمايدۇ ئەمدى. مانا مۇشۇنداق دەلىلنىڭ ئۈستىگىچۇ بولۇشى كېرەك. مانا بۇنداق بولغان ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ ھەقىقىي ئىمان، ئىمان بولىدۇ، بولمىسىچۇ بولمايدۇ. مانا بۇ توغرىدا ئاللا تائالا قۇرئانى كەرىمدە، أفمن يعلم أنما أنزل إليك من ربك الحق كمن هو أعمى إنما يتذكر أولو الألباب. ئاللا شۇنداق دەيدۇ. سېنىڭ رەببىڭ تەرەپتىن چۈشكەن نەرسىنىڭكى ئۆزىنى ھەقتۇر دەپ بىلگەن كىشى بىلەن ئۇنى بىلمىگەن قارىغۇ، جاھىل، نادان، مانا مۇشۇنداق كىشىلەرنىڭكى ئىككىسىنىڭ ئوتتۇرىسى ئوخشاش بولامدۇ؟ ئوخشاش بولامدۇ، بولمامدۇ؟ إنما يتذكر أولو الألباب. مانا بۇنىڭكى ئوخشاش بولمايدىغانلىقىنى، مانا جەزمەن ئۇلۇل ئەلباب بولغان، ئەقىل ھوشى جايىدا، مانا لۇب ئىگىلىرى بولغان، ئەقىل ئىگىلىرى بولغان، بىر نەرسە ئۇقالايدىغان ۋە ئۇنى پەرق ئېتەلەيدىغان، مانا ئەسلىيەلەيدىغان، ئۇنى تەپەككۇر قىلالايدىغان مۇشۇنداق كىشىلەر بۇنى شۇ بىلىدۇ دەيدۇ. ئەمما ئۇنداق قىلالمايدىغان كىشىلەرچۇ ئۇنى بىلمەيدۇ. ئۇنى بىلمەي، مېنىڭكى ئىمانىم ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا ئىلىمنىڭ ئۈستىگە بولدىمۇ، بولمىدىمۇ، مەن نېمە دېسە شۇنداق دەپ قويىمەن دەيدۇ. بۇنىڭ بىلەن ئۆزىنىڭكى قەدىر-قىممىتىنى، ئۆزىنىڭكى ئىنسانلىقىنى، ئۆزىنىڭكى بىر مۇسۇلمان ئىكەنلىكىنى، بىر ئۇيغۇر مىللىتى ئىكەنلىكىنى ئۇنتۇپ قالىدۇ. بۇنىڭ بىلەن نېمە قىلمايدۇ ئۇلار؟ بىلمەيدۇ. مەيلى ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا بۇ ھايۋاندەك ياشىسۇن مەيلى، مەيلى كاپىردەك ياشىسۇن مەيلى، مەيلى غەيرىي مىللەتتەك، كاپىر مىللەتتەك ياشىسىمۇ ھېچقانداق پەرق قىلمايدىغان، ئېشەك ھالەتكە ئوخشايدىغان، پەقەت بۇ دۇنيانىڭ ئۆزى يەيدىغان، ئىچىدىغان، شۇنىڭدەك ئوينايدىغان. نېمىشقا يەيسىز؟ ئوينايمەن. نېمە ئۈچۈن ئوينايسىز؟ ياشايمەن. دېگەنلىدەك مۇشۇنداق پەلسەپىدىن سەپسەتە بولغان، مۇشۇنداق خاتا بىر كۆز قاراشتىن ئىبارەت بولغان نەرسىنىڭ ئۈستىگە قۇرۇلۇپ، بۇنىڭكى ھاياتى شۇنداق ھالەتكە شۇ كېتىپ قالىدۇ. ئانداق بولغاندىكىن، ھەر قانداق بىر مۇئمىن، مۇسۇلمان بولغان ئادەمنىڭكى ئۆزى، مەن ئاللا بار دېگەندىن كېيىن، جەزمەن ئاللا بار ئىكەنلىكىنى ئەڭ بىرىنچى بولۇپ، بىرىنچى بولۇپ، بىرىنچى بولۇپ پەرز بولغان نەرسە مانا بۇ. شۇڭا بالىنىڭكى ئاغزى گەپ چىققان ۋاقىتنىڭ ئۆزىدە بىرىنچى بولۇپ پەرز بولغان نەرسە ئاللانىڭكى بار ئىكەنلىكىنى شۇ بىلىش. يەنى پۈتكۈل مۇشۇ كېچە قىلىۋاتقان، كۈندۈز قىلىۋاتقان، مۇشۇنداق ئاسماندا، بېشىمىزدا يۇلتۇز، مۇشۇنداق ھەر خىل پىلانات ئايلاندۇرۇپ، ھەرىكەتلەندۈرۈپ ئېلىپ كېتىپ قالغان، يامغۇرنى بېشىمىزنى مۇشۇنداق بۇلۇت ماڭدۇرۇش ئارقىلىق ياغدۇرۇۋاتقان، بىردەم قىش قىلىۋاتقان، بىردەم ياز قىلىۋاتقان دېگەنلىدەك، مۇشۇنداق ھايۋاناتلار، ئۇچارلىقلار، جانلىق، جانسىز، دېڭىزلىك ھايۋانلار، مانا مۇشۇ نەرسىنىڭ ھەممىنى يوق يەردىن بار قىلىپ، مۇشۇنداق قىلىپ كېتىپ بارغان زاتنىڭكى ئۆزى مانا ئاللا بولىدۇ. بۇ ئاللا شۇنىڭدەك مېنىمۇ ياراتتى، ئاتا-ئاناڭ ۋە دادىلىرىڭ ھەممىنى نېمە قىلغان زات، مانا ياراتقان زات دېگەنلىكنى مانا رەسمىي بالىلىرىمىزغا ئۇقتۇرمىساقچۇ بولمايدۇ. ئۇقتۇرمىغان ۋاقىتنىڭ ئۆزىدە ئۇ بالىنىڭكى ئېڭىغا باشقا بىر پىكىر كىرىپ كېتىدۇ. باشقا بىر پىكىر كىرىپ كەتكەندىن كېيىن، شۇڭا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ما من مولود يولد إلا على فطرة الإسلام. ھەر قانداق بىر بالا، مەيلى كاپىرنىڭ بالىسى بولسۇن، مەيلى مۇسۇلماننىڭ بالىسى بولسۇن، ئەسلى تۇغۇلغان ۋاقىتنىڭ ئۆزىدە ئىسلام دىنىدىن ئىبارەت بولغان بۇ ھەقىقەتنىڭ ئۈستىگىچە تۇغۇلىدۇ. يەنى ئۇ ئادەم مەن تۇغۇلغان ۋاقىتنىڭ ئۆزىدە ئاللانىڭكى بار، بىر دەپ ئەسلى تەبىئىي ھالەتتە مۇشۇنداقچۇ تۇغۇلىدۇ. ئۇنىڭدىن كېيىن نېمە دەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام؟ ئۇنىڭدىن كېيىن ئاتا-ئانىسى ئەگەر مەجۇسىي بولسا مەجۇسىي قىلىۋاتىدۇ، ناسارا بولسا ناسارا قىلىۋاتىدۇ دەپچۇ شۇنداق دەيدۇ. ئۇنداق بولغاندىكىن بۇ بالىنىڭكى ئەسلىدە، تەبىئىتىدە ئاللانىڭكى بار، بىر ئىكەنلىكى ئىشىنىدۇ. ئۇنىڭدىن كېيىن، ئاندىن كېيىن ئۆيدىكى ئاتا-ئانىسى، شۇنىڭدەك ئارىلىشىۋاتقان كىشىلەر ۋە ئوقۇتتۇم دەپ ئۇ يەر بۇ يەردە ئوقۇتۇۋاتقان خاتا مۇشۇنداق مەكتەپنىڭكى مانا تۈزۈملىرى، مانا ئۇنىڭكى دەرس پروگراممىنىڭكى ئۆزى ئۇ بالىنى شۇ يولدىن چىقىرىۋاتىدۇ. يولدىن چىقىرىپ، ئاندىن كېيىن بىردەم بولغانچە پاسىق، يەنە بىردەم بولغان ئاتېئىست، يەنە بىردەم بولغان يەنە بىر بىنە مۇشۇنداق بولۇش ئارقىلىق ئۆزىدىكى ئەسلى دىنىدىن ئىبارەت بولغان بۇ ساپ، ساغلام دىندىن ئىبارەت بولغان ئىسلام دىنىدىن ۋاز كېچىدۇ ۋە ئۇنى گويا ئىككىنچى بىر ئورۇندەك، ئۇنى ئاساس، ھاياتىنىڭكى ئاساس بىر قىسىم ئەمەستەك ھالەتكە چۈشۈرۈپ قويىدۇ. ۋاھالۇكى، بۇ دىن دېمەك، ئۇ ئادەملەرگە، يەنى ئىنسانلارغا نىسبەتەن جان دېمەك. جاندىن ئۈچۈن يۇقىرى ئۇ نەرسە. قالغان نەرسىنى، مەسىلەن، يېمەك، ئىچمەك، كىيىم-كېچەك بىر نەرسىنىڭ ئۆزى، ئۇ چاغنىڭ ئۆزىدە مەلۇم جەھەتتە بولمىسا ياشىغىلى بولمىغاندەك، ئۇ ياشىغىلى بولمايدۇ. ئەمما ئۇ داۋاملىقچۇ ئەمەس. ئەمما ئىمانچۇ؟ ئىمان بولمىدى، دىن بولمىدى دېگەن گەپنىڭ ئۆزى دۇنيا ۋە ئاخىرەتتە ھەممىسى ھالاك بولدى دېگەن گەپ. ئۇنىڭ ھېچقانداق بىر نەرسە يوق دېگەن گەپ بولىدۇ. ئۇ ھېچقانداق بىر پايدىسى يوق دېگەن گەپ بولىدۇ. دىن يوق، بۇ ئادەم دىننى ئېتىقاد قىلمايدىكەن ياكى شەك مۇنداق قىلىپ قالىدىكەن ياكى باشقا بىر دىننى ئۆزگەرتىپتۇ دېگەنلىكنىڭ ئۆزى. يەنى بۇ ئادەمنىڭكى ئۆزى مانا مىللىتىنى يوقاتتى، زېمىنىنىمۇ يوقاتتى، ما دۇنيادىكى ھاياتلىقىنى يوقاتتى، ئۇ دۇنياغا بارغان ۋاقىتتا تىرىلىدۇ، ئۇ دۇنيادىكى ھاياتىنى يوقاتتى دېگەن گەپ. بۇ ئىسلام دىنىمىزدىن ئىبارەت بولغان بۇ دىن ئاللا تائالا تەرەپتىن كەلگەن بولغاندىكىن، بۇ ھەر قانداق ۋاقىتنىڭ ئۆزىدە بۇنى شۇ دەلىل پاكىتنىڭ ئۈستىگە بولۇشى، ئۇنى رەسمىي ئۆزى ۋە ئۇنىڭدىن باشقا ئادەملەرگە رەسمىي ئۇقتۇرۇپ، مانا ئىماننىڭكى دەلىلنىڭ ئۈستى رەسمىي ئىلمىي دەلىلنىڭ ئۈستىگىچە بولۇشى كېرەك. ئۇ چاغنىڭ ئۆزىدە ئاندىن كېيىن بۇ ئىماننىڭ ئۆزى، مانا ئۇ چاغنىڭ ئۆزى نېمە قىلالايدۇ؟ ئۇنى شۇ پايدا قىلالايدۇ، پايدا قىلىدۇ. بولمىسا ھەرگىز نېمە قىلالمايدۇ؟ پايدىچۇ قىلمايدۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە مېنىڭ ئىمانىم بار دەيدۇ. يەنە ئىمانسىز ئادەمنىڭ ئىچىدە قىلىپ كېتىپ بارغان. يەنە ئىمانسىز پاسىق، نىپاقنىڭكى كەينىگە كىرىپ كېتىپ بارغان. نېمە دېسە ماقۇل دەۋاتقان. مانا مۇشۇ بىر ئادەم، يەنى بىر كالىنى يېتىلىگەن ئادەمنىڭكى كەينىدە ماڭغاندەك كالا، مانا كالىغا ئوخشاش بولۇپ قالىدىغان گەپ. ئېشەككە ئوخشاش بولۇپ قالىدىغان گەپ. كىم بىر نەرسە دىكىلدەپ كەينىدە يۈگۈرىدىغان گەپ. ئۇ ئادەمنىڭكى ئۆزى، مانا ئاللادىن ئىبارەت بولغان بۇ زاتنىڭكى ئۆزى ئىلمىي دەلىلنىڭ ئۈستىگە بولمىغاندىكىن، تەپەككۇر قىلىش بولالمىدى دېگەن گەپ. بىر نەرسە ئۇقۇش بىلالمىدى دېگەن گەپ. ئۇ ئۇقۇش ھالىتى بولالمىدى دېگەن گەپ. ئۇ ئادەمنىڭكى مانا ئىقتىدارى يوقاپ كەتتى دېگەن گەپ. يوقىغاننىڭ ئۆزى بىلىش، ئويلاش، تەپەككۇر قىلىش، ئوقۇش، ئوقۇتۇش دېگەنلەرنىڭكى ئىشى بولمىدى دېگەن گەپنىڭ ئۆزى، بۇ ھايۋانغا ئوخشاش دېگەن گەپ. ھايۋاننىڭكى ئۆزىدە بىلىش، تەپەككۇر قىلىش، ئويلاش، بۇ بىر نەرسىچۇ بولمايدۇ. شۇنىڭ ئۈچۈن ئىنساننى ئىنسان قىلىپ تۇرىدىغان نەرسە، ئۇنىڭكى ۋۇجۇدىدىكى بۇ بىر نەرسە بىلىش ئارقىلىق ئۇنى نېمە قىلىش، ئۇنى تەپەككۇر قىلىش. بۇ بىلىش ئارقىلىق تەپەككۇر قىلىشنىڭ ئۇسۇلىچۇ بولىدۇ. ئەگەر ئۇ نەرسىنىڭ ئۆزى خاتا بولۇپ قالسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە مېنىڭ تەپەككۇرۇم مېنىڭ توغرا دەپ، مەسىلەن، ئاتېئىست، كوممۇنىست ۋە ئۇنىڭدىن باشقا، مەن دىنسىزلارنىڭكى ئېتىقادىدەكچۇ بولۇپ قالىدۇ. بۇنىڭدىنچۇ نېمە قىلىش كېرەك؟ ساقلىنىش كېرەك. بۇ يەردە مېنىڭكى، مانا بۇنى ئىسپاتلاشتا مېنىڭمۇ دەلىلىم بار دەپ، دەلىل ئەمەس بولغان نەرسىنىڭكى ئۆزى نەرسە دەلىل دەپ تۇرۇۋالىدىغان مۇشۇنداق ئىشلارچۇ بار. بۇنىڭدىن نېمە قىلىش كېرەك؟ ئۇنىڭدىن يىراق تۇرۇش كېرەك. مانا ئۇنداق دەلىل بولۇپ قالغان بولسا، شۇ دەلىلنىڭكى ئۆزىنى مانا بىجىت قىلىۋاتىدىغان، ئۇنداق بىر دەلىل دەپ قارالغان ئۇنداق سەپسەتىنىڭكى ئالدىدا قالاپ تۇرماي، ئۇنى نېمە دەيدىغان، رەسمىي ئۇنى يوق قىلالايدىغان، كېسىپچۇ ۋەيران قىلىۋاتىدىغان شۇنداق بىر دەلىلنىڭ ئۈستىدىچۇ بولۇشچۇ كېرەك. ئانداق بولغاندىكىن بىزنىڭكى مانا بۈگۈنكى دەرسىمىز مانا مۇشۇ يەرگىچىلىك بولسۇن. يەنە بىر قېتىم كۆرۈشكۈچىگە ھەر بىرلىرىنى ئاللاغا ئامانەت قىلدۇق. ھەر بىرىمىزنى ئاللا تائالا مانا قۇرئان كەرىم، ھەدىس رەسۇلۇللا كۆرسەتكەن مۇشۇ كۆرسەتمىسى بويىچە ھەقىقىي مۇئمىن، مۇسۇلمان بولۇشقا، ھەر بىر ئىمانىمىزنىڭكى ھەر بىر رۇكنى ۋە ئۇنىڭدىن باشقا ئىبادەتلىرىمىزنىڭ ھەر بىر ئەھكامىنى دەلىل پاكىتنىڭكى ئۈستىگە قۇرۇلىدىغان، شۇنىڭ ئۈستىگە بولىدىغان، مانا ئىلمىي بولىدىغان بىر دەلىلنىڭ ئۈستىگە قىلىشقا ئاللا تائالا مۇۋەپپەق قىلسۇن. مانا ئاللانى قۇرئانى كەرىمدە دېگەندەك رەسمىي توغرا بىر شەكىلدە بىلىشكە، چۈشىنىشكە ئاللا مۇۋەپپەق قىلسۇن. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.